بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله وبركاته دين قرداشترم سيزلرغا إسيغات الشراسم كلا بيغامبر بس صلى الله عليه وسلم ننگ بركر كم خديثن مو خديث أبو هريرة رضي الله عنه دان رواتي تلا بيغامبر بس صلى الله عليه وسلم هيتكن كم دا كم ورزا وقتن دا ونطقان كلش أشاسا يكي إرسا دوام إتسن ورزاسن Дөрестектә Аллаһ Тәгалә үзе ашатты һәм Аллаһ Тәгалә үзе ишертте. Аллаһның рәхмәтендә һәм Аллаһ Тәгаләнең бәрәкәтендә булырга безгә насыйп итсен.